السلام علیکم۔ واجہ اوست ءِ ما باز منتوار کہ اوست ءَ مئے براس امین اللہ مدد کو۔ اور انشاءاللہ آئی پورے خرچہ ہرچی کہ آپریشن ءِ تھا، دوران چیز سے ہوتے 1,19,000 جائے آپریشن سے داتے اور 20,000 روپیہ دستا ایڈوانس داتا کہ آئی پٹی وغیرہ بہ بنتے۔ تو سنگت ہمے گوں کمک کرتا اور ہمراہداری کرتا۔ اور ہرچ خرچے کہ ہرچ مدد بیتے ما کنیں۔ اور انشاءاللہ اوست مئے گوں ہر جاگہ ہمراہ ایں۔ امین اللہ علاج جاری ایں، چلگا ایں۔ اور تک امین اللہ علاج تک سرجم بہ بیت، اوست مئے ہمراہ ایں۔ اور آ کہ انسان مردم اوست ءِ را سرا امید داشتا اور آئی مدد کرتا تاکہ امین اللہ زر رستگا، آیانی بھی منتوار آں اور اوست ءِ بھی منتوار۔ السلام علیکم، منی نام امین اللہ ایں۔ منی آئی اوستا منی علاج کرتا، منی پادے آپریشن بوتا۔ ما آئی باز باز منت اوستے گریں کہ منی آئی علاج ضیاءالدین اسپتال کنائینتا۔ منی علاج خرچہ آتا 1,55,000 اور 20,000 ای من دستی داتا۔ ما اوستے آ سنگتانی باز باز منت گریں کہ آئی منی اے ویڈیو ساری شنگ کو کہ ڈنا راہ دا، آ منی علاج واسطہ چندہ کرتا، آئینی میں منت باز باز گریں کہ آئی منی علاج واسطہ چندہ کرتگا اور خاص